امام مالک مدینہ شریف میلاد ہویا مدینہ شریف کا باہر میلاد ہویا چھوڑے تے کرے امام مدینہ شریف کو باہر ویم اے اوتے موکے بہت واقعہ تھیو اوتے موکے بہت واقعہ تھیو اے مدینہ شریف کو رہی تھی بلے انہے کرے حضرت امام مالک مدینہ شریف کو باہر میلاد ہویا لیکن حضرت امام مالک کے عشق کا وہ رنگ نہ تو آخر کار حضرت امام مالک جو وصال مدینہ شریف میں تھیو جنت البقیع میں دفن کیا ویا حضرت امام مالک جنہیں مدینہ شریف دی کرنے میں حلدہ ہویا تے ایک پاسے تھی کرے حلدہ ہویا درمیان میں حلدہ ہویا حضرت امام مالک کو مانن نے جی وجہ پوچھی تمام کدیے درمیان چھو نہ حلدہ ہو حضرت امام مالک فرمائے نہ باقی اتے شو آئے مکے خوف آئے تے کہ نے مان کے درمیان میں محلم تے مجھے قدم حضور علیہ الصلوۃ والسلام دی قدم تے سٹاپ کیا اے حضرت امام مالک جنہیں مدینہ شریف دی کرنے میں حلدہ ہویا تے دیوار تے ہتھ رکھی کرے دیوار کے چمدا ہتھ کے چمدا ہویا مانن نے جی وجہ پوچھی تے حضرت امام مالک فرمائے نے مانن دے کرے تو آیا تے کدے نہ کدے ان دیوار کے حضور علیہ الصلوۃ والسلام جو ہتھ لگو ہوں تو سبحان اللہ